کھنڈا مرچی محفل تاریخ سن 2022، سال ہشتمی مہینہ 3 تاریخ، ما 2 بجا جلسہ کنوں۔ ڈاکٹر صاحب تئی فرمائش، ٹھیکیدار علی خان فرمائش، بازار بار، ماسٹر شیر محمد فرمائش ہے، میں گھوٹ ہے، شیعہ خان بازار بار فرمائش ہے، استاد جاوید فرمائش ہے، حنیف مری فرمائش ہے، بازار بار، شیرا مری فرمائش ہے، ٹھیکیدار ملک فرمائش ہے، حسین درنگ فرمائش ہے، گھوٹا نور احمد فرمائش ہے، ماسٹر خواجہ کوہی مری فرمائش ہے، مچا سنتوری فرمائش ہے، حیات خان ہے، بازار بار، باور خان فرمائش ہے، شیر خان فرمائش ہے، راج کو فرمائش ہے، موسیٰ خان فرمائش ہے، سری محمد نور فرمائش ہے، جعفر خان فرمائش ہے، شیر جان مری فرمائش ہے، رحمت خان فرمائش ہے، خدا رحیم فرمائش ہے، حاجی دوست فرمائش ہے، بازار بار۔ اللہ فرمائش ہے، بازار بار۔ خاص کر کولو سنگتانی دا وڈرا رب نواز فوادی ہے، بازار بار فرمائش ہے۔ بازار امیر خان فرمائش ہے۔ ادا وڈرا مرزا رفیقانی فرمائش ہے، بازار بار جاوید۔ اللہ ہے ترا اللہ رحمتانی، بادشاہ دا دوست محمد مصطفیٰ ما امت دی، کہ نبی ما رب رڈکاں، کہ مدان دورے ما چمان ستاو جنتا۔ من کعبہ واری ما پڑھے لا الہ۔ اے اللہ نی ما پڑھے لا الہ۔ حکمت رسول ہر تماشے من گندے ماران خان شاعری خیرا سوا۔ اڑی ہم دل کو کردے مردما۔ اے باغی ملائے بنانی لڑبرا۔ پدا، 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 پدا۔ پدا پہ، گواسا پہ، اللہ، اللہ، اگو پدا یہ، چلو، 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 کل پدا پہ، اگا، اگو کہتے گواسا پہ۔